جو قسم آ هڪ جي جنازي ۾ تير ها هڪ جو تيرن تي جنازو. مرحبا مرحبا مولا پرسو قبول ڪرئي مولا هي قبول ڪرئي مضمون تنهنجي ٻچن ٻچن کي ياد آ الله لعنت ڪري جده بنت اشعث تي. امام کي گهرايائين. هڪ روايت ته شربت ۾ هڪ روايت کير ۾. امام کي زهر وجهي امام کي ڏنائين. کير امام جي هٿن تي آيو نه. عالم ته چون کير ڳالهايو. مولا مون کي نه پيجان. منهنجي اندر زهر آ. تان هائي نه ڪئي آ. قرآن جو قسم آ بتول جو لال تڙپي چئي ٿو مون کي خبر آ پر منهنجي مڪي جو وئي آ. مرحبا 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 مرحبا. مولا پرسو قبول ڪرئي مولا هئي قبول ڪرئي. عزادارو عالم چون ٿا جيئن امام کير پيتو نه پيئڻ جي دير هئي امام عالم چون ٿا ان ظالم عورت جي سامهون حسن امام کي خون جي الٽي آئي هائي هائي هولي هولي سيد چئي ٿو جدا مان تنهنجو چڱو امام ناهيان. چئي ٿي مولا تان ته ڪائنات ڄائو. فرمائن ٿا پوء توکي مون تي رحم نه آيو منهنجي چئن سالن جي قاسم تي ته ڪر. مرحبا مرحبا بس پهريون ويڻ مولا تنهنجي هيء قبول فرمائي ڪنهن معصوم تي ڪوڙ ڳالهائڻ سان واجب نماز نه ٿيندي آ. مڪائي ڇڏيم هڪڙو جملو خدا جو قسم آ مديني جو شهر آ. هيء ان ڪري ته روئيندا ٿا وتون نه چاچا ديوارن جو سهارو ڏيندو امام حسن. هلندو هلندو منهنجي سيڻ فروا جي دروازي تي آيو. مان پڙهي ڇڏيو مصائب جنهن جو دڪ الباب ڪيائين نه عزادارو دروازي تي منهنجي سيڻ پڇيو ڪير؟ سيد چئي ٿو قاسم جي ماء دروازو لها اڄ مان بيهي نه ٿو سگهان. مرحبا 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 الله ڄاڻي جوانو منهنجي سائڻ دروازو لهايو ڇا ڏسي امام جي منهن مان خون ٿو هلي هاء هاء عقل ڪري جي the مولا هي خون ڇا جو سيد چئي ٿو قاسم جي ماء مان لحظي جو مهمان. مرحبا مرحبا وڏي مقبول مجلس آ مولا هاء قبول ڪرئي الله ڪري مان ٻه جملا پڙهي سگهان زوار الله ڄاڻي خدا گواهه منهنجي سيڻ بسترو بڻائي ڏنو هاء هاء بستري تي امام کي سمهاريائين چئي ٿي مولا منهنجي لاء ڪو حڪم فرمائين ته قاسم جي ماء منهنجي ناني جو فرمان آ اولاد هان جو ٺار هوندي آ. هئي هئي منهنجي جگر جا ٽڪڙا ڪپي جي ٻاهر ٿا اچن، منهنجي پٽ کي جڳاء مان سيني تي سمهاريان. ڪنگري وارو ننڍو ٻار ستو پيل هجي نه جلدي نه جاڳندو آ. ٽي مرتبا بي بي ڪوشش ڪئي قاسم نه اٿيو. مولوي صاحب مان روايت جو ضامن آ. عالم چون ٿا منهنجي سيڻ پٽ کي کڻي حسن امام جي سيني تي سمهاريو. او روئڻ وارا سمهارڻ جي دير هئي تڙپي اٿيو هڪل ڪري چئي ٿو اما مون کي غرم ريت تي ڇو. مرحبا هي ته ڪربلا وا يار سيده راضي سيده راضي آواز آيو ٻچڙا او غرم ريت نه اکيون کول بابي جو سينو. مرحبا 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 وڏي مجلس مقبول آ مون آيان يار گهڻو نه پڙهان خدا جو قسم اٿو بابا اجازت ڏي مان تنهنجا ڀائر گهرايان هاء هاء بابا اجازت ڏي مان تنهنجون ڀينر گهرايان سيد چئي ٿو قاسم جلدي نه ڪر هاڻي آ نماز تهجد جو هاء اڌ رات جو ٽيم نماز تهجد جو وقت ٿيڻ ڏي پوء منهنجي ڀينرن کي اٿڻ ڏي، پوء منهنجي ڀيڻن کي اطلاع ڏجان، هيء ڪرين ته مان ٻه ويڻ ڪري منبر خود امام جو تابوت گهرايان. الله ڄاڻي جوانو اڌ رات جو ٽيم ٿيو. الله داد سائين عالم ٿا چون، امام حسن پٽ کي گهرائي اهي وار پريشان ڪيا. الله ڪري سمجهائي سگهان. هنن وارن ۾ خاڪ وڌائين، گريبان جا بٽڻ کوليائينس، آستينو اتي ڪيائين. بي بي چئي ٿي، مولا پنهنجي جيندي يتيم ڇو ٿو بڻائين؟ هاء هاء سيد چئي ٿو قاسم جي ماء وو مان ڏسان يتيم ڪيئن هوندا. مرحبا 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 مڪائي ڇڏيم يار مڪائي ڇڏيم اٺان ان جملي تي جتي ڀيڻ ڀاء جي مهر لڳل آ عزادارو اڌ رات جو ٽيم آ قاسم هلندو هلندو عاليه جي دروازي تي آيو. نه سمجهائي سگهيو آهيان ٿڪجي پيو آهيان نه سڄو ڏينهن رنو آهيان نه ٿڪيو هو ته سجاد نه ٿڪيو هو يار خدا گواهه آ عزادارو جيئن جو قاسم دخل باب ڪئي آ دروازي تي فضا آئي سمجهئين ڪوئي مديني جو فقير آ. هاء هاء سمجهائين ڪوئي مديني جو الله راسي آ. هڪل ڪري چئي ٿي سائل هليو وڃ، ڏينهن چڙهي جيڪو گهرندي ملندئي. هٿ وڌائي چئي ٿو اما سڃاڻ مان حسن جو قاسم آ. مرحبا ماتم تنهنجي مذهب ۾ جائز آ. الله ڄاڻي جوانو قاسم کي کڻي اتي آئي جتي زينب مصلي تي هئي. روئڻ وارا ماتم ڪري چئي ٿي جاڳو منهنجي حسن کي زار. مرحبا مرحبا آخري ويڻ ڪيان الله دارو مولا تان جي اچا جڏهن مان چوان نه امام جو تابوت تڏهن اچي او روئڻ وارا ڏس منهنجي پاسي امام حسن جي قريب زوار امام جون ڀينر آيون امام جون ڌيئرون آيون امام ائين سڄن سڄڻن کي ڏٺو آ هي ماتم جو جملو آ ائين سڄڻن کي ڏٺو هڪل ڪري چئي ٿو حسين ڀاء اڪبر به نظر ٿو اچي قاسم به نظر ٿو اچي مون کي سڀ نظر ٿا اچن منهنجو عباس ڪاٿي آ؟ هائي ڪجان عزادارو دروازي جي ٻاهر آواز آيو او مولا مان آيو ته آهيان زينب جا وار کليا. يا زهرا هي ڪربلا وا هي ڪربلا وا اهو پرسو الله قبول ڪري فرمائن ٿا اندر ڪيئن اچان زينب جا وار. مرحبا ماتم جي صدا اچي ماتم جي صدا اچي هڪ وائڻ ڪري منبر گهرايان مولا جو تابوت گهرايان الله داد سائين منبر جو قسم آ علماء ٿا چون وصيتون ڪندو ڪندو هاء هاء زهرا جو لال حسن دنيا تان هليو مان پڙهي ڇڏيو آ يار چاچا اسان جي علائقي ۾ الله نه ڪري ڪو سردار مري پئي ڪو سيد مري پئي عزادارو ان جو جنازو نڪرندو آ هاء هاء جڏهن جنازو نڪرندو آ اسان جي علائقي جا پيار ڪرڻ وارا جنازي تي ڦل اڇليندا آهن هاڻي هاء ڪر نه ڪر حسن جو جنازو آيو مسلمانن تير هنيا يا حسين کڻي چو تابوت هيڏي جنازو واپس آيو زينب روئي روئي چئي ٿي پئي مولا جو قسم آ سيده عاليه رني آ روئي روئي چئي ٿي پئي امير the ميت دا اي حال اي تے غريب دی ميت دا کیا۔ مرحبا ماتم ڪيو يار اچي ويو غريب او امير the ميت دا اي حال اي تے غريب دی ميت دا کیا بڻسي او ميڏي حسن ته پاڻي پيتا او تري ڏينهن دا پيا اچو پرزو ڏيون سائڻ زهرا تنهنجو حسن خوش نصيب آ او غسل مليس ڪفن مليس مان قربان ڪربلا جي غريب ٿا وڃان او جنهن جو غسل ڪفن نه مليو ماتم حسين.